Bismillahirrahmanirrahim. Dear students, assalamu alaikum. Dear students, today I am going to discuss a new topic, and that topic is related to pH, pUH, acidity and basicity. Students, nanane topic zamang dade che pH values of some common items. For daily life ke common items the fruits the vegetables the ya nor da chemical substances the chaga mung use ko no da pH values se bhi no da yo aham topic de chita us ta kam as kam the common daily life ke chikam use ki ge mukhtalif material che da pH values ya kam as kam about acidity and basicity ta us ta pata hai. For daily life ke students mung yo common de mung sara gastric juice or stomach ki gastric gland de aga gastric juice kharijai aga gastric juice ki pepsin ya enzyme yo pak HCl acid no badi ki HCl maujoodi da ta gastric acid am wai kam chi pa gastric juice ki maujoodi da ri pH de 1 to 3 the 1 wala 3 pour in da de matlab dar chi da acid kha strong acid de da chi pH value kam da chi pH value kam in acidity sewai lemon juice پا لیمن جوس کی چکم ایسیڈ موجود دے نو آغا ایسیڈ تا سیٹرک ایسیڈ ہوئی دا سیٹرک ایسیڈ کامنلی پا آل سیٹرس پروٹس کی سیٹرس پروٹس آغا پروٹسی چاہی کی ترشی دا سیٹرس مارٹی تا وئی اورنج تا وئی او اورنج لائک ادر پروٹس کم کشی ترشی نو دیکھے سیٹرک ایسیڈ دے دا غی پی ایچ ویلیو دا دا ٹو نوالا تری پوری ٹو پائنٹ تری سرکه کی چکم اسید موجود دی اغیطا اسیٹک اسید وی او دو سرکی پی ایچ ویلی دا دو 2.8 نوالا 3.4 نو دام اسیڈیٹی سیوا دا سوپ ڈرنکس یا دیتا منگا کول ڈرنکس وایو کمچی پیپسی دے ڈیو دے اینی کول ڈرنکس یا سوپ ڈرنکس پاگی کی کاربونک اسیڈی او دو دو سوپ ڈرنکس پی ایچ 3 دے گورا خکاپی اسیڈک دے نو زیاد تر دا میوز کوای میده خرابی اغا زخمی کئی السر جوڑی اورنج جوس کے اورنج مالٹی پر جوس کے دری ایسیڈ جی سیٹرک ایسیڈی میلک ایسیڈی او سارا اسکاربک ایسیڈ کم کم ایسیڈ جی پر کی سٹوئنٹس سیٹرک ایسیڈ میلک ایسیڈ اسکاربک ایسیڈ او دغ جوسو پی ایچ چی دے نو آغا را 3.5 نوارا 3.7 پوری دے نو دے آغا ایسیڈیٹی داغی نا لگا کاما دا دا یو ترتیب بانی دا ویلیوز دی اسینڈنگ آرڈر دے ٹومیٹو ٹماٹر آغی کم ترشی پا دیکھ چکم ایسیڈ دیاغی تا میلک ایسیڈ ہوئی او دا دغ ٹماٹرو پی ایچ چی دے داغی دا جوسو پی ایچ دے دا فور نوالا 4.44 رین واٹر رین واٹر دا بارانو گو پا دیکھ ڈیزولڈ گیسی زی او سلپیوری کسیڈ پا دیکھ موجودی کاربانی کسی ڈی نائٹر کسی ڈی دا دا مختلف گیسیز دا ڈیزول کی دو دا وجی نرازی رین واٹر کیا ڈیزول کی گی دا رین واٹر پی ایچ چی دے 6 دے دا سی یورین او پا رین واٹر کے ما تاستو اوئے چی با دیکی مختلف ایسیڈ سلپیوریک ایسیڈ نائٹرک ایسیڈ او سارا کاربانک ایسیڈ دا سی یورین یورین کی یوریک ایسیڈی او دا غی پی ایچ دے دا ہم 6 دے دا 7 نکم دے نو ایسیڈک ملک دود او اگا دود چی اگا فرمنٹی دی اوران شی اوران خراب شی پٹے ہوئی دود اگا کی ترشی رازی او اگا کی ایسیڈ دے اگی تا لیکٹک ایسیڈ ہوئی نا دی پی ایچ ہم دا 6.6 برابر دے اس دا ویلیو چی مانگو لیکن دا پی ایچ ویلیو دا 7 نخکت دی نو دیز آر ایسیڈک او چکل پی ایچ 7 چی بیا نیوٹرین پیور واتر یو خو رین واتر دی اگر نا پیور واتر دا غی پی ایچ چی دی نو اگر 7 دی نو دا نیوٹر دی دا زی ہیومن بلڈ دا غی پی ایچ 7.3 نوالا 7.4 پوری نو معمولی شان پا غی کی بیسیسیٹی شتا بیکنگ سوڈا کم تا جس منگا سوڈیم بائی کاربونیٹ وایو میٹا سوڈا وایو NaHCO3 دا غی فارمولا دا دا غی پی ایچ دے 8.5 مطلب دا 7 نبرا دے دا سوڑا و بیسی کی امونیا امونیا خو بیس دے تا سویلی دی نو دا بیس پی ایچ دے آغا ہمیشہ 7 نبرا ای او 11 تو 12 دے دا دیو جینا پا دے کہ آغا بیسی سیٹی شتا دا سی بیا یو سو رینڈم لیما نورم ارینج کری دی چیریز چیریز بتا سو خوڑلی دا غی پی ایچ دے 3.2 نوالا 6 پوری دے آغای کے ہم ترشی موجودی میلک ایسیڈ پاگے کی موجودی گریپ فروٹ گریپس انگورو تا ہوئی داغی پاگ جوسو کی یا پا گریپ فروٹ کی یو ایسیڈ موجودی دیو جن داغی پی ایش تا 7 نخکتا ہی دا 3 نوالا 3.3 پوری دے او داغی تا ٹاٹارک ایسیڈ ہوئی
banana pH de aga da 4.5 na 5.7 pore acidic silewa selaiwa loabe dehen lali lali tup chi watamangwayu no da basic in nature di aur di pH de 6.5 na wala 7.5 around about 7 de neutrality tenis di di a little bit basicity pe ki eggs tari pH de 7.6 na 8.4 it means basic de sea water padi ke dissolved carbonates bicarbonate si aga basic in nature di the seawater pH de 8 na wala 8.54 the students tasu di values to ugore screenshot dan sara wale che kam values the 7 na kam di re pH aba acidic ki kam che 7 na bar di ma aga sahi basic bhai thanks a lot for watching the video.